السلام علیکم بینندای عزیز، امید مونم که جور باشین، خوش باشین، سلامت باشین. خوش آمدین ده ای برنامه از مو. دیگه امشو قراره که بوریم ده هلمتن، مگه که هلمنتون. ده هلمنتون موریم. حسینیه. هلمنتون ده حسینیه موریم، ده مسجد. از اینجی خیلی دوستای دیگه قراره که دیسته بره ده اونجی. دیگه مو امروز کم ذره گاتر می‌خوایم که حرکت کنی تا که شو نشنه، کم کم از ویدیو از دان رام بگیریم. دیگه شو ده اونجی بلده شیم حتما. شب صبح عاشورایه. دیگه افغانستان امروز عاشورا گرفته و مو امروز صبح عاشورا می‌گیریم. نمی‌فهمم که چی رقمه. دیگه دوستایی که ما پرسان کردم، زیادتر دوستا رو پرسان کردم، میگه که عاشورا امروز بوده. دیگه مو بلده از مو صبح عاشورا. دیگه امشو شو عاشورا قرار بریم، دیسته موریم اون طرف. دیگه همکارم درم. ما همکار میگیم، نه، میگه ما رو همکار نگی. دیگه یک دوست درم، یک همکار، ما حساب همکار میگیم. خیره، تا که گرد گرد خلاصه دست شی درد نکنه. واقعا خیلی خوب آدمه، خیلی مرا تمام جایی که است میگردنه و خیلی خوبینه. دیگه شما رو معرفی نم امرای شی که او کیه و بعد از این می‌خوایم که یک چند مدتی که تا که هم کار مار پیدا نکردم، خب کارم پیدا کردم، حتما یک برنامه وقت پیدا میشه که همراه کاکا جان دیگه گرد گرد میگردم، بلده شیم ویدیو تهیه مونیم. دیگه امروز اولین ویدیویه. دیگه بلده شیم سلام منه و موریم بخیر طرفی هلمنتون. هلمنتون. نامش هم صحیح یاد ندارم، کم کم یاد می‌گیرم، شما ده دل نگیرین. برد که بریم قد کاکا سلام علیکم. خو کاکا جان، سلام علیکم. السلام علیکم، خوب هستین؟ تشکر از بینندایتون و شما. سلام برسه به همه دوستا. زنده باشی. انشالله که موفق آرام باشین. بخیر از اینجا حرکت می‌کنیم، میریم همیلتن ما همراه فیض جان. دیگه حسینیه میریم بخیر. دسته میره از مسجد پکرنگا از اوکلند به همیلتن بخیر. بله. انشالله جور و موفق باشین. خدا یارتان. بریم کاکا، امو تو موریم، قصه کده موریم سه. انشالله. قصه مونیم سه. خب دوستا، موریم. هوا کسته چیه؟ بیرون امروز هوا نسبتا خوبتره، گرمیه. 2 روز می‌شد که بارش بود، دیگه امروز کسته خوبتره. یعنی خانه رو که اوشنین، دمی خانه ما زندگی نیم، اتاق درچه اتاق ما، یعنی اینجی، یعنی می زندگی نیم. دیگه امرای البته دیگه دوستای دیگه هم که از اندونزیا آمده. دیگه موریم بخیر طرفی هلمنتن. خب، بیننده باشین. امی رقم که ما روشنین از این آینه سیل کنیم، امی رقم مرم یک رای چیزی کاکار نگرم. دیگه برد که باریم بخیر. کاکا، از این تا اون چند ساعت رایه؟ 1 ساعت و 20 دقیقه. 1 ساعت و 20 دقیقه راه. خب، دیگه میریم بخیر. دوستا بیننده باشین. دیگه آغیل از مویه دوستا، بیگا سر سایه شده دیگه. اینجا یک رقم چی هسته که همی گرمی اون روز بشمونین دوستا، همی گرمی که موره همی کڑپ بکده شو میشه. دیگه جای که هسته، دیگه جای گوشتم کم کم، کم کم، کم کم، کم کم. مپ بیزنم؟ نه. بدون مپ می‌تونی بری؟ آه، بخیر. یار، دوستا، کاکا یک رقم امو ذهن شی قویه ده اینجی که یگان جایی که موریم، چیز میگیم لوکیشن نمیزیم، میگه نه، بدون لوکیشن از اینجی مو برا اونجی، از اینجی مو برا اونجی. کاکا چند ساله هستی رسی؟ انشالله 60، 62، 63 میایم. 62، 63. خب کاکا 62، 63، بسیار متشوقی کاکای، بسیار چکر خوش داره دیگه. مو تو هر چی که هسته چکر خوش داره کاکا، فهمیده میشه. انشالله که دوستا خوش باشه، شما خوش باشین. زنده باشین. دیگه کاکا قصه میگه کسایی که از، باش که ما دوربین ده بله استفاده کنم، میگه کسایی که از دیگه کشور میمد، باز ما امی رقم مو بردم چکر، مو بردم نشان می‌دادم شار را. خلاصه خیلی قد از من دیگه واقعا خیلی جای ما رو برده دیگه. رفت یک چیز داره، بچه‌هایشی خدا عمر بده، یک دانه سالون داره، ولی موی موی خیلی دکان کلانه خوب شه دیگه. اونجا رفتم، موی مویم را جور کرد و ریش میشیم را جور کرد، دست شی درد نکنه، خیلی خوب اینن دیگه. خیلی دوستایی که شاید زیادتر کسایی که د آکلند هسته، حتما کاکا ره مینخشه، حتما بلدی کاکا یگان دانه قلب سرخ بدین. کاکا بسیار خوب کاکایه. خب، بینندای عزیز، شما همی رقم که مشاهده میفرمایید، حرکت نیم بخیر، شاو شد. نه گفتم بلده شیم که 1 و 2 شاو میشه، کمک تاریک میشه، تق شاو میشه. همی ساعت 5 بجه میشه، 5 و چند دقیقه شنه دیگه شاو شد. راه ادامه داره، موریم بخیرت. به نظرم که 1.5 ساعت هم ترا راه باشه از اونجی تا اونجی، چون قدر راه بندی لا شاید هم در 2 ساعت بیله برسی، نه؟ نه، ما 1 ساعت و 20 دقیقه می‌رسیم. دمی راه بندو مشکل نداره؟ نه، از ای بعد راه صاف میشه. خب دیگه ده هایوی موریم بخیر، شما بیننده باشین که تا اونجی می‌رسیم، نان مان شاو ره بوریم تا اونجی ده مسجد موریم مخوریم دیگه. کاکای ما خو ده نان سر خاک کټه شدم، تو چی رقم؟ انشالله یک نذر خواد باشه، میگه بخوریم. انشالله، انشالله. موریم بخیر دوستا، بیننده باشین، جور و سرفراز باشین. خب بیننده عزیز، همی رقم که شما سیل کدین برنامه را که ما آمادم از این دان راه، خلاصه تقریبا حدود 1.5 ساعت راه دور بود دیگه. هم کاکایی که اوش کدین رفته داخل، ما اونجا رفتم، گفتم خیر از بیرون هم یک برنامه داشته باشیم همراه دوستایم. یک سلام بدی لالی. سلام علیکم دوستان عزیز، خوبین؟ بخیرین؟ جان تون جوره؟ نام تو خیله؟ مصطفی علی مدد. مصطفی علی مدد. ساکن همیلتون. همیلتون. لالی شما یک سلام بدید. سلام علیکم، خوب هستم؟ بخیرین تمام شما؟ ما خود من نام زهیب علیه. زهیب علی. بله، محمد. خب، nice to meet you. همچنان تورم. همیلتون، خوش آمدید. زنده باشین، سلامت باشین. خو در نظر تو فکر نی که ده اینجی زیاد یخه یا ده آکلند؟ فرق نداره. یک رقمه؟ فرق نداره، کلش یک. خو یک رقمه. ما همی حس نم که این نسبتا یختره. خب. ره، فکر نم که یختر است. نه، کلش یکه. خب تو بلده از ما، بلده دوستا بگی که ای همی مسجد که فعلا دوستا جمع، ما حتما ویدیویش می‌گیرم. بله. چند مدت میشه که فعال است ده اینجی؟ چند مدت میشه دوستا ده اینجی عزاداری نه و چند سال میشه، سال چندم میشه است؟ تقریبا 2 سال میشه که اینجا عزاداری. 2، 3. 3 محرم. 3 محرم، 3 سال. 3 محرم. شاید همو سال اول تا محرم تا می گرفتین، محرم شده، باز 2 سال دیگه باز. 2 سال. خب چند سال میشه که خود تو در کشور، دمی شاری یا دمی خود کشور نیوزلندی؟ 5.5 سال. 5.5 سال. 5.5 سال اینجا همیلتون. خب شما مثل از مالی مهاجرت سختی‌ها رو تیر کردین یا نه؟ نه، ما مستقیم. مستقیم هم دی. خب بلده مهاجرایی که در سر تا سر دنیا هست که بسیار در سختی است، شما چی یک hope درین بلدش یا نه؟ یک آرزو مونین بلدش یا نه؟ بله، هر کس به سر منزل خو برسه. انشالله. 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 بخیر همیشه. دوستان نگین که ما همیشه صدای شما هستم. انشالله که دوستا هر جایی که هست، یادآوری نم که شما در وضعیتی بدی قرار دارید. خب شما می‌تونید برین. خیرت، تشکر از تو لالای جان قند. دیگه شما هم خداحافظی کنین. خیر، ما موریم داخل. خب بینندای عزیز، همی رقم که شما می‌بینید موتر خیلی زیاده، ماشاءالله ماشاءالله. در پارکینگ موتر رنگارنگ، موترها رنگارنگ. همی رقم بازم دی بغل بازم بلدش نشون میدیم. دوستا خیلی کار نه، اینا زحمت می‌کشن دیگه. خدا رو شکر فکر کنم 120 خانه دی شهر در همیلتون، 120 خانه. که از چند نفر پرسان کردم، گفت که در اینجی 120 خانه فامیلی در اینجی زندگی مونه و خیلی دوستا داخلی اینجا هسته و حتما ما بلدشیم از داخل هم بلدشیم ویدیو می‌گیرم که چی کسایی، چی رقم دوستا در اینجا هسته، شناختایشون باشه. حتما دیگه ما این ویدیو ادامه داره. باز در اینجا که استه چی مایه، یک بخشش، از اول برنامه بلدشم گفتم که قراره که از یک مسجدی که در اونجا مو زندگی مونیم از آکلند، قراره که نفرا بایه در اینجی و شما حتما بیننده هستین که نشناخته. بیا کاکای تو یک سلام میدی، بیا کاکای شوقی معلوم میشه، یک سلام بدی. سلام علیکم، خوبی؟ جان شم جور بخیرید؟ امور مینگینی دمی یخی نیوزیلند. امی برار از مو خیلی خیلی خوش آمد. اصلا مو فیلمایش سیل مکدی دیگه، خود چی امروز بخیر از نزدیک گوش کدی. زنده باشی لاله، سلامت باشی، خیلی مهربانی. سلام علیکم، سلام علیکم. بخیر، خوب، بخیر، جان ما جور بخیر، سلامتی. دیگه دوستا همی رقم که مینگرین خیلی ما گفتم نمینخشه، ما هرچی خوب بود خود مابین که کرتی فیت کدم، چرا نمینخشه؟ کلگی مینخشه مرا. زیادتر دوستا که اگر البته در یوتیوب و تیک تاک و فیسبوک اگر بوده باشه، حتما ما رو مینخشه. دیگه کاکای زنده و سلامت باشی، انشالله که خیلی خوشحال شدیم شما را. بسیار خوش آمدی، از دیدن شما خیلی خیلی خوش آمدی. زنده باشی، سلامت باشی. موریم دوستا داخل که عزیزایی که در اونجا عزادارینه و اونا رو هم در دوستا کسایی که هسته و یک لالای اینجا هسته، میرم یک سلام کو. بیا، بیا، بیا. سلام کو. سلام، خوبی؟ بخیری؟ جان مان جوره؟ نام تو چیه؟ مصطفی. مصطفی، مصطفی، آفرین. تو اینجا کسا چی نی؟ تو فعلا امروز کسا انضباطی چی ده؟ اینجا وظیفه چی امروز؟ انضباط. مصطفی کسا انضباط دوستا. زنده باد مصطفی. خب، موریم داخل دوستا. دیگه تشکر از که تا این وقت برنامه را از مو بودین. موریم دیگه، ما مورم. تا این وقت برنامه را امرای از ما بودین دوستا. خیلی زیاد نفر آمده و قراره که خیلی نفرهای دیگه هم دستی شار آکلند قرار بایه. ما حتما ادامه برنامه را بلدیش می‌گیرم و شما بیننده هستین از شهر همیلتون. همیلتون هم اینجی؟ همیلتون. خب، در شهر همیلتون موریم دوستا، عزاداری را، کسایی که میشه شو عاشورای عزاداری کده و نذر و خیرات داره، اینا را بلدیش کم کم بلدیش ویدیو می‌گیرم دیگه. خدا کنه که کسایی که نذر و خیرات کده، انشالله که قبول شنه دیگه. برد که بریم. خب دوستا، همی کاکای قد از ما کم داد، گفتم که کاکای نان ما نست ده اونجا ده نظر تو؟ نه، خیلی گوشنه شدم اینجا. دوگو رستوران مستوران مار ببر. گفت که ما خو امیر خان یا چی منده دیگه، ده نان سر خاک کٹه شدم. باز گفت که نان است. گفتم راست میگی؟ گفتم که نان است، صحیح برید دیگه. ما شیر چای رو خوردم، نان چی منده. اینالی امیر خان که میگین خیلی زیاد، خدا قبول کنه، واقعا خیلی زیاده. آمادگی گرفته بلده عزیزایی که از اونجی بلده عزاداری ده اینجی میه دیگه. ده اونجی ده چیز کسته، ده پاکورانگا، ایش خوب نام چی میشه؟ همیلتن، همیلتن. از ای آکلند همیلتن و زیبونیم دور نمی‌خوره. کم منده که بگیم که جلان رای احمدیانی بگیم، کم منده ده اندونزیایی گپ بزنم بلدشیم. خب، خیلی دوستان زیاد هسته. شاید اجازه اگر ویدیو بلش ببرم خوب نیه. اونجا دیگه چیزا رو نشان میتیم بلدشیم. اینا کسا نان خشک چیه؟ نان سوتره، نان وطنی پختک ده. خب دوستا، ما هرچه که مورم زمستون ریزه ریزه مار قدر خوش رو، ما قدر زوزاد خوی این کسا زمستون کسا ماروش نم فهمه که این کسا. خب، چون سلام کن. سلام. How are you guys? خب، نان خورده یا نه؟ نان خوردی یا نه؟ تو نان خورده یا نه؟ تو نان خورده؟ وارا نگی نان خورده یا نه؟ تو نان خورده یا نه؟ نان خوردم. نان خوردی؟ فارسی یاد نداری؟ Can you speak Farsi? No? ما می‌تونم. می‌تونی فارسی گپ بزنی؟ آره. دوستا، خیلی گوشنه. نان خورده یا نه؟ نه، نه. نه، اگه رفتم میگم. بیا نه. نه. خب دوستا، ما کم دارم نان خوردم. بعد از او ویدیو ادامه دارم. ما گشنه شدم به خاطر که دیگه. Allah was with Sayyidah Khadija. See how Imam Hassan was with Ju'da. Your wife cannot be like Ju'da, who killed the Imam, who poisoned the Imam. See how Imam Jawad was with Umm al-Fadl. You know what Umm al-Fadl did to Imam Jawad? You know what Ju'da did to Imam Hassan? رجاء ذنب، فما ذنب هذا الرضيع؟ If the man were guilty, what is the guilt of this little infant of mine? خب، می‌خوام که دوستا شما می‌بینین چی هم سخنرانی خلاص شد. خیلی دوستای دیگه شهر زیبای آکلند هم ده، دیگه دیسته هم ده شهر آکلند. بچه‌هایی که خورد هستن لطفاً در بخش خانما برن، بچه‌هایی که خیلی خورد هستن. Can we please have the kids sit towards the lady side rather than sitting on this side? Everybody, please assist on this. چه بی‌تابی، چرا مادر نمی‌خوابی؟ گمانم تشنه‌ی آبی، علی اصغرم لای لای، علی لای لای، علی لای لای، علی لای لای. علی لای لای، مزن آتش به جان من، مزن آتش به جان من، مبر تاب و توان من، ببین اشک روان من، علی اصغرم لای لای. علی لای لای، چرا مادر علی جانم نمی‌گیری؟ کربلا منده، یادگار. خداوند انشاءالله این قلیل عزاداری را از همه ما و شما با کرم. خب بینندای عزیز، امی رقم که شما مشاهده فرمودین، رفتیم بخیر اردیم قد کاکای، کاکای خیلی دیر کدی. چرا دیر کدی؟ سلام، خداحافظ، خداحافظ لالا، باز می‌بینیم. خیلی دیر کرد کاکا، ما رم یک رقم یخ کرد. چرا دیر کدی تو؟ نه، بخیر سوپ هم گرفتیم، ما نان گرفتیم، اما ما نان هم گرفتیم. بیا بوری قنجیت قصه کنیم، بیا بوری، بیا بوری. قصه مفهمی چی رقمه؟ پیشتر نان مخوردم. نان خوردم، یک دنه همی لاله یک پیدا شد دموی داخل. یک دو دنه لاله جنجال کرد داخل، داد بیداد. خلاصه از چی خاطر جنجال کرد که گفت که او گفت بورشین بورین که گفت نه، ام خاتونو مه داخل زو دیگ نه. او دواشم گفت بور نمشم، چیزونم گفت. خلاصه یک جنجال که چرا خاتون از من میا، تو چرا بور نمیشی؟ ام تو خلاصه یک جنجالک شد. نان در حال خورده بودم، دو سه قاشق خورده، یک دفعه دم کلون کرد بند. الله. یک این خیلی کم خوردم، همونجا بردم بغل موتر، همونجا اشتم، قورت نتونستم. گفتم مو د افغانستان همو قد برادر جان یقین سختی و جنگ و جنجال و عالم دم به کشورها هم سین و اونم رقم زورواری و زور زور گفتن دیگه چی کارا چیه دیگه به خدا. همین نان دم کټوگ من. اینال کس نو دوباره نان گرفتم میرم برم، شاید دران خود دیست ناشته خو نمیشه که بخوری اردی میره. بر د خانه مخوری یا موری لب سرا گوجه تا میشی. دوگو تانک تیل اردی میشی نان مخوری، سه؟ انشاءالله. آره. خو دوستایی که در اینجا بودین، در این شهر اشغال بود، هلیلتون؟ همیلتون، ها. همیلتون. دوستایی که در شهر همیلتون بودین، تشکر از مهمان نوازی شیم، دست شیم درد نکنه، واقعا عزاداری شیم، کسایی که سینه زدن خدا کنه که قبول شده انشاءالله، اجرش با امام حسین باشه. و کسایی که، عزیزایی که از دیگه شهرها، از دیگه شهر، از شهر اوکلند هم ده اینجی، مسجد پکورنگا. از مسجد پکورنگا هم ده، طاعات عبادات از اونام قبول باشه انشاءالله. دیگه کسایی که نذر و خیرات کردن، چی ده او مسجد، چی ده هر جای دنیا که نذر و خیرات کردن، نذر و خیرات شیم قبول باشه. باز انشاءالله که کم کم ویدیو تا خانه رو موریم، ویدیو حتما می‌گیرم و منتظری برنامه بعدی که روز عاشورا است. انشاءالله او برنامه رو حتما بلده شیم می‌گیرم. روز عاشورا در شهر زیبای آکلند هستیم با دوستایی که در اونجا هستن. صحیح کاکای؟ بله. خب کاکای، چیزی گفتنی که داشته شیدی بلده دوست؟ تشکر، سلامت، زنده باشید. آره، موریم دیگه کاکا، بخیر، وقت ما خیلی یخ ده خو. 1 ساعت و 20 دقیقه دیگه راه داریم. آره. خب، خداحافظ شیم. شهر ولینگتون، شهر ولینگتون. انشاءالله کسایی که در کرایستچرچ هسته یک منتظر باشین، خیلی زود ماین، در کرایستچرچ هم ماین. امروز هم دیم اینجی، باز انشاءالله دمو شهرهای که کسایی هسته حتما ماین. با امان خدا و من الله توفیق. خب عزیزان دل، موریم دیگه، بسیار میتو غباره سرک، واقعا که خیلی غباره دیگه. حرکت کردیم، 1 ساعت 40 دقیقه نشان میده دیگه. موریم میتو که چند چقدر از او طرف همه مقصر بود، اما زیاد شلوغ بود، دیرتر آمدی دیگه. هیچ خیلی بسته تریلر، چی خوب تریلرهای به خدا، وای وای وای، یک تریلرهای خیالی خیالی بود دیگه. موریم بخیر طرف خانه دیگه. آکلند موریم. مقصد خیلی چیزه دیگه، غبار.